دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا، محبوب کبریا، شاہ رگ توں نیڑے رب، اے اس دا دلربا، دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ دلبر نہیں دور ہوندے، حاضر حضور ہوندے۔ دلبر نہیں دور ہوندے، حاضر حضور ہوندے۔ رب کوں منظور او جو ایکوں منظور ہوندے۔ رب کوں منظور او جو ایکوں منظور ہوندے۔ چمدے نبی دے ناں کوں عاشق مجبور ہوندے۔ چمدے نبی دے ناں کوں عاشق مجبور ہوندے۔ جیڑھا دلیل منگیندے، سمجھی سفر سزا۔ دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ سوہݨا بے عیب ݙسدے، لا شک لا ریب ݙسدے۔ سوہݨا بے عیب ݙسدے، لا شک لا ریب ݙسدے۔ اس توں نی غیب جیڑھا غیباں توں غیب ݙسدے۔ اس توں نی غیب جیڑھا غیباں توں غیب ݙسدے۔ آدم خلیفہ رب دا، اللہ دا نائب ݙسدے۔ آدم خلیفہ رب دا، اللہ دا نائب ݙسدے۔ بشری شکل تے ہووے، مظہر ذات دا۔ دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ ہتھ ہے ید اللہ ایندا، چہرہ وجہ اللہ ایندا۔ ہتھ ہے ید اللہ ایندا، چہرہ وجہ اللہ ایندا۔ منکم تے منہم آیا، وطن مین اللہ ایندا۔ منکم تے منہم آیا، وطن مین اللہ ایندا۔ ظاہری لباس توڑے ابن عبداللہ ایندا۔ ظاہری لباس توڑے ابن عبداللہ ایندا۔ سارے جہان توں پہلے ہا نور مصطفیٰ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، آستانہ عالیہ قادریہ فتحیہ۔ ہتھ ہے ید اللہ ایندا، چہرہ وجہ اللہ ایندا۔ ہتھ ہے ید اللہ ایندا، چہرہ وجہ اللہ ایندا۔ منکم تے منہم آیا، وطن مین اللہ ایندا۔ منکم تے منہم آیا، وطن مین اللہ ایندا۔ ظاہری لباس توڑے ابن عبداللہ ایندا۔ ظاہری لباس توڑے ابن عبداللہ ایندا۔ سارے جہان توں پہلے ہا نور مصطفیٰ۔ دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ کعبے دا کعبہ دلبر، اوئے کعبے دا کعبہ دلبر، ذات خدا دا مظہر۔ کعبے دا کعبہ دلبر، ذات خدا دا مظہر۔ والضحیٰ چہرہ انور، اکبر دے بعد اکبر۔ والضحیٰ چہرہ انور، اکبر دے بعد اکبر۔ دشمن ایندا ہے ابتر، بھیڑاں دا میر بدتر۔ دشمن ایندا ہے ابتر، بھیڑاں دا میر بدتر۔ ایندا رسول کائنی، بھیڑی ہے ایندی ماں۔ دل۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ ماشاءاللہ، نعرہ ایہو جو مارے نے تو دل خوش کر ݙتے وے۔ ہاں، اے جو نعرے مراوݨ والے دی آواز ہے، او جواب میرے خیال او آپ نے رہ ڳئے۔ تساں مثال سوچیندے رہ ڳیو۔ تے میرے دوستو سݨو، اے شعر ول سݨو، تے اے شعر دل نال سݨو کہ کعبے دا کعبہ دلبر، ہاں، کعبے دا کعبہ دلبر، ذات خدا دا مظہر، کعبے دا کعبہ دلبر، ذات خدا دا مظہر، والضحیٰ چہرہ انور، اکبر دے بعد اکبر، والضحیٰ چہرہ انور، اکبر دے بعد اکبر، دشمن ایندا ہے ابتر، بھیݨاں دے نیر بتر، دشمن ایندا ہے ابتر، بھیݨاں دے نیر بتر، ایندا قصور کائنی، بھیڑی ہے ایندی ماں، دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ سورج ولایا کئیں ہا، اوئے سورج ولایا کئیں ہا، چن بھن ݙکھایا کئیں ہا، سورج ولایا کئیں ہا، چن بھن ݙکھایا کئیں ہا، پیالہ ودھایا کئیں ہا، 70 رڄایا کئیں ہا، پیالہ ودھایا کئیں ہا، 70 رڄایا کئیں ہا، کعبہ بدلایا کئیں ہا۔ ہاں، کعبہ بدلایا کئیں ہا، قبلہ لڑھایا کئیں ہا، رب سئیں ڳولیندے یارا محبوب دی رضا، دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ چہرہ ݙوہاں کوں ݙیکھو، منزل تنہا کوں ݙیکھو۔ اچا سبحان اللہ لو دوستو۔ کہ چہرہ ݙوہاں کوں ݙیکھو، منزل تنہا کوں ݙیکھو، قاب قوسین ݙیکھو، ݙیکھو، او ادنیٰ کوں ݙیکھو، ٻیٹھا چٹائی تے ہے، ݙو چڑھدے شاہ کوں ݙیکھو، ٻیٹھا چٹائی تے ہے، ݙو چڑھدے شاہ کوں ݙیکھو، رب سوہݨا قسماں چاوے، او والنجم اذا ہویٰ، دل دے وچ ہے وسدا، دل دے وچ ہے وسدا۔ نیر دا دین توں ہے۔ سبحان اللہ۔ ہک دفعہ سارے آکھو سبحان اللہ۔ آخری شعر تے حاصل نعت وی ہے تے شاعر دا زور اتھے ہی لڳدے جتھاں مقطع ہوندے۔ مقطع والی جا تے شاعر دا بڑا زور لڳدے۔ علامہ مصلح الدین سعدی شیرازی دل کیتا کہ میں چوں مصرع لکھاں۔ حضور دی شان وچ لکھیو نے، بلغ العلیٰ بکمالہ، کشف الدجیٰ بجمالہ، حسنت جمیع خصالہ، حسنت جمیع خصالہ، حسنت جمیع خصالہ۔ آہدے، آہدے، آہدے چوتھا مصرع نہ بݨے تے ݙینہہ مک ڳیا، رات آ ڳئی۔ ستا تے سرکار نے فرمایا، اوئے سعدی، اے کیوں نہیں آیا تھا؟ صلوا علیہ وآلہ۔ حضرات، اے مصرعے تے زور لڳدا رہندے، جیڑھا مصرع لکھیندے نا آخری، آخری تے زور لڳدے۔ حضرات سݨو کہ نیر دا دین توں اے، ہاں، نیر دا دین توں اے، صادق امین توں اے، نیر دا دین توں اے، صادق امین توں اے۔